بسم الله الرحمن الرحيم سر ديسي داستان ڇهون جناگر جاني سڄڻ سانگ سڌاريو راتيان راحت ناهي ڪا ڏينهان حيراني آئون پنهنجي پرينء تان ٿيان ڪوڙين قرباني هيء رضا رباني نه ته ڪريان وس وصال سين. سسئي ٿي ڪري جناگر جاني سڄڻ سانگ سڌاريو جڏهن کان محبوب سڄڻ پنهنجو سفر اختيار ڪيو، روانو ٿيو. راتيان راحت ناهي ڪا، ڏينهان حيراني. رات جو راحت ڪانهي، ڏينهن به پريشانيء ۾ گذري ٿو. آئون پنهنجي پرينء تان ٿيان ڪوڙين قرباني، آئون پنهنجي محبوب تان ڪروڙين دفعا قربان ٿي وڃان. هيء رضا رباني، هيء الله جي رضا هئي، نه ته ڪريان وس وصال سين، نه ته آئون پنهنجي ميلاپ لاء ڪا گهٽ ڪوشش ڪانه ڪريان ها. جناگر ٿيام ساڃاهيس پيرين سين، تڏهان ڪون تر جيترو، ويل نه وسريام، اندر روح رهيام، سڄڻ اوطاقون ڪري. جڏهان ڪر ٿيام، جڏهن کان ٿي آهي، ساڃاهيس پيرين سين، محبوبن سان سڃاڻپ، واسطو، تڏهان ڪون تر جيترو، تڏهن کان وٺي تر ذري جيترو به ويل نه وسريام، ڪنهن به وقت ڪونه وسريا. اندر روح رهيام، منهنجي اندر ۾، روح ۾، محبوب ائين رهيا آهن، سڄڻ اوطاقون ڪري، محبوب اوطاقون ڪري آستانا ٺاهي رهي پيا آهن. آيل اوطاقون ڪري ڪيچي هليا، سڪيون نه سيڻن جي ماڳن تان ماڪون، نسوريون نائڪون سڃي هليا سور جون. آيل اوطاقون ڪري ڪيچي هليا، اي منهنجي ماء هي ڪيچي منهنجي اندر ۾ اوطاقون ٺاهي معنيٰ اتي رهي ڪري هي هليا ويا. سڪيون نه سيڻن جي ماڳن تان ماڪون، هي اڃا ته هنن جي محبوبن جي ماڳن تان جيڪي ماڪون يعني معنيٰ انهن جا نشان به اڃا تائين انهن جا برقرار آهن، ماڪون به ڪونه سڪيون آهن. نسوريون نائڪون سڃي هليا سور جون، هي ته بلڪل سور جا تير مون کي جيڪي آهن سي هڻي ويا آهن. اڄ پڻ وسائي اوٺيين، مٿي مارڳ ماڪ، پنهون نيائون پاڻ سين، تاڙيون ڀڃي تاڪ. هيهات هيهات لما توعدون، سڃي ٿي اوطاق، چڪيء چوري چاڪ، هاڙهي هوت هلي ويا. اڄ پڻ وسائي اوٺيين، اڄ به اوٺين وسائي، مٿي مارڳ ماڪ، انهيء رستي تي هنن کي ماڪ وسي، پنهون نيائون پاڻ سين، تاڙيون ڀڃي تاڪ، پنهنجو پنهونء کي هي وٺي ويا پري درن جا تاڪ ۽ تاڙيون ڀڃي. هيهات هيهات لما توعدون، هي قرآن شريف جي آيت آهي، جنهن جي معنيٰ آهي ته افسوس ڙي افسوس جيڪو توهان سان واعدو ڪيو ڪيو ويو آهي يعني وري جيئري ڪرڻ جو، اهو شال پري هجي. سڃي ٿي اوطاق، هنن کان سواء اوطاق خالي ٿي وئي آهي. چڪيء چوري چاڪ، هاڙهي هوت هلي ويا. هي هوت هن ٿڪل جا چوري چاڪن جا زخم تازا ڪري پاڻ هاڙهي جبل ڏي هليا ويا. ڏاجن تي ڏاجا، ڏکيء کي ڏکن جا، لڳيس ناوڪ نينهن جي، ڪڙهي اندر ڪا جا، ٿرن منجهه ٿاجا، ڪري منڌ مروئن سين. ڏاجن تي ڏاجا، ڏکيء کي ڏکن جا، هن ڏکيء کي جيڪو ڏيج ڏنئون، ڏاجن تي ڏاجا معنيٰ تمام گهڻا ڏيج ڏنئونس، پر ڏکيء ڏکن جا، سورن جا. لڳيس ناوڪ نينهن جي، ڪڙهه اندر ڪا جا، هن کي ڪا عشق جي ڪا اهڙو ڪو تير دل جي اندر دل ۾ لڳو آهي. ٿرن منجهه ٿاجا، ڪري منڌ مروئن سين. هاڻ هيء جيڪا آهي عورت، ان ٿرن ۾، ان برپٽن ۾ رهاڻيون پئي ڪري، مروئن سين معنيٰ جهنگل جي جانورن سان. مسافرنيون مان ورهيم ورهيه وهايم وترو، اچي ٿيم اوچتي، تن سانگين سين ساڃاء. جيجان جهل م پاء، هيون هوت هڻي ويا. مسافرينيون ماء، ورهيه وهايم ويترو. اي منهنجي ماء، انهن مسافرن پرديسين کان مون برهه، برهه جو درد تمام گهڻو حاصل ڪيو. اچي ٿيم اوچتي، تن سانگين سين ساڃاء. منهنجي اوچتي انهن مسافرن سان اچي سڃاڻپ ٿي، واسطو ٿيو. جيجان جهل م پاء، هيون هوت هڻي ويا. اي منهنجي ماء، مون کي روڪ نه، منهنجي دل اهي هوت کڻي ويا آهن. ديسي سيڻ ڪجن، پرديسي ڪهڙا پرين، لڏيو لاڏوڻا ڪريو، موٽيو ڏيهه وڃن، پڃاڻا پرين، ڪجي بس ڀنڀور کان. ديسي سيڻ ڪجن، محبوب پنهنجا هم وطن ڪجن، پرديسي ڪهڙا پرين، پرديسي ڇو ڪجن محبوب، لڏيو، لاڏوڻا ڪريو، موٽيو ڏيهه وڃن. هي ماڻهو جيڪي آهن سي پنهنجا لڏا کڻيو، وريو، موٽيو پنهنجي وطن وڃن. پڄاڻا پرين ڪجي بس ڀنڀور کان، محبوبن جي وڃڻ کان پوء هن ڀنڀور کان موڪلاڻي ڪجي. ڪيئن اڙايوئي پاند، پلئه پرڏيهين سين، متيون موڙيئي سسئي، ڪيئي ڪوهيارو ڪانڌ، رلي ڀانئيئي راند، ٻانڀڻ عشق ٻروچ جو. ڪيئن اڙايوئي پاند، ڪيئن پنهنجو تو پاند انهن سان وڃي ڦاسايو، پلئه پرڏيهين سين، انهن پرديسين سان، متيون موڙيئي سسئي، تنهنجو عقل منجهي ويو هو سسئي، ڪيئي ڪوهيارو ڪانڌ، تو وئي جابلوء کي پنهنجو مڙس ڪيو. رلي، اي رليل، ڀانئين راند، تو سمجهيو تماشو، ٻانڀڻ، عشق ٻروچ جو، اي ٻانڀڻ، ان ٻروچ جو عشق جيڪو آهي سو تو سمجهيو ته راند آهي. ديس وجهي جت دام، ساهه ٻجهائي ساڻ ويو. تنهن ڪڍ وينديس ڪيچ ڏي، آهي ئي انجام، ڇال ڇپر جو ڄام، هوت ڌريندو هٿڙا. ديس وجهي پنهنجي منهنجي وطن ۾، جت دام، هي جت جيڪو آهي سو مون کي ڦنڌو وجهي، ساهه ٻجهائي ساڻ ويو، منهنجي دل جيڪا سا قابو ڪري پاڻ سان کڻي ويو. تنهن ڪڍ وينديس ڪيچ ڏي، آهي ئي انجام، اهو منهنجو واعدو آهي ته ان جي پويان آئون ڪيچ ڏي وينديس. ڇال ڇپر جو ڄام، شل اهو ڇپر جو جبل جو ڄام سردار، هوت ڌريندو هٿڙا، اهو منهنجي مدد ڪندو، منهنجي مالڪي ڪندو. ماڻڪ مٽ سندوم، اونداهيء ۾ سوجهرو، حشر ويل حساب ۾ ڇڏي نه ويندوم، ساري سڏ ڪندوم، ڪوهيارو ڪيچ ڌڻي. ماڻڪ مٽ سندوم، اهو موتي در منهنجو مٽ سڄڻ آهي، گهڻ گهرو آهي، سندوم منهنجو اونداهيء ۾ سوجهرو، اهو اونداهيء ۾ سوجهرو آهي. حشر ويل حساب ۾ ڇڏي نه ويندوم، اهو پڇاڙي جيڪا حشر وارو حساب ٿيندو، انهي ۾ مون کي ڇڏي ڪونه ڏيندو. هي نبي سائين جن جي شان جي ڳالهه آهي. ساري سڏ ڪندوم، ڪوهيارو ڪيچ ڌڻي، هيء ڪيچ جو ڌڻي مون کي ساري سنڀالي سڏ ڪندو، معنيٰ شفاعت ڪندو. ڪڏهن ڪو ٻاجهه پئي، ساڄن مجهه سلام، سڪ تنهنجيء سپرين ڪهڙو تن تمام. هٿن هاج ويهه ٿي، نيڻي ننڊ حرام، دوس نه سهان دام، تون وندر ٿو ويلا ڪرين. ڪڏهن ڪو ٻاجهه پئي، ڪڏهن ڪو رحم کائي، ساڄن مجهه سلام، محبوب ڪو سلام دعا موڪل. سڪ تنهنجيء سپرين ڪهڙو تن تمام، اي محبوب تنهنجي سڪ مون جي دل کي جهڙو فنا ڪري ڇڏيو آهي. هٿن هاج ويهه ٿي، هٿن جي هاج جهڙو زهر ٿي پئي، نيڻي ننڊ حرام، اکين مان ننڊ حرام ٿي وئي آهي. دوس دوس نه سهان دام، اي دوست توکان سواء آئون دم به نٿو برداشت ڪري سگهان. تون وندر ٿو ويلا ڪرين، تون انهيء وندر ۾ رهين پيو، اتي پيو وقت گذارين. اڀريو آفتاب برهمڻ کي بر ۾، پلڪ ڪريا پلڪن تي، پسي تنهن جو تاب، اي پڻ غير حساب، جيئن چوريء ڄام چڙهي ويو. اڀريو آفتاب، سج اڀري آيو آهي، برهمڻ کي بر ۾، هن سسئيء کي هن برپٽ ۾. پلڪ ڪريا پلڪن تي، پسي تنهن جو تاب، ان جو تاب، ان جي گرمائش جيڪا سا ايتري آهي جو هن جا پلڪ پلڪن تي ڪري پيا آهن، معنيٰ اکيون کولي به نٿي سگهي. اهو پڻ غير حساب، اهو نامناسب آهي، جيئن چوريء ڄام چڙهي ويو ته هي جيڪو آهي سو هن کي ٻڌائڻ کان سواء پنهون روانو ٿي ويو. جهولي جهڻڪ جهني، جهولي جهڻڪ جهني ڪي، ويٺي ٻڪي ٻاڦ، آيم تن اٺن سين، جن جا پير دڌا ڌڙ داف، لنگهيا لڪ لطيف چئي، توڏا تڙٻنگ تاف، ٻي ڪير لنگهندي ڪاف، هي بر برهمڻ باسيو. جهولي جهڻڪ جهني ڪي، هن جهولي جي تيز لڪن جيڪو آهي سو هن کي ڪمزور ڪري وڌو، ويٺي ٻڪي ٻاڦ، هاڻي هيء جيڪو آهي سو اٻئون پئي ڦڪي، آيم تن اٺن سين، انهن اٺن سان اچي منهنجو واسطو پيو، جن جا پير دڌا ڌڙ داف، جن جا پير ٿلها ۽ جسم ڳرا، لنگهيا لڪ لطيف چئي، توڏا تڙٻنگ تاف. لطيف سائين ٿو چئي ته اهي توڏا اٺ تڙٻنگ بي پرواهه، اهي تاف جيڪي دنگ، دنگ تاف چئبو آهي ان کي جيڪو ميدان ۽ جبل جي وچ ۾ ان جي حد هجي. ته لطيف سائين ٿو چئي ته اهي جيڪي اٺ هئا بي پرواهه اهي آرام سان اهي لنگهي ويا. ٻي ڪير لنگهيندي ڪاف، هي بر برهمڻ باسيو. هي جبل ڪير ٻي لنگهندي؟ هيء جيڪو رڻ پٽ هن سسئيء قبول ڪيو پنهنجي سر تي. برهه مڻايس بر، نه ته سکي ڪير سڌون ڪري. گهڻو ڏوريائين ڏک سين، ڏيرن لئي ڏونگر، وري آيس ور، سفر موئي جا سا به پيا. برهه مڻايس بر، اهو جيڪو عشق ئي هن کي اهو برپٽ ڏيکاريو، نه ته سکي ڪير سڌون ڪري، نه ته سکي ستابي، ڪنهن کي سڌ ٿيندي ته آئون وڃي اهي تڪليفون ڏسان، پر اهو عشق. گهڻو ڏوريائين ڏک سين، ڏيرن لاء ڏونگر، انهن ڏيرن جي لاء ان جبل کي هن ڏاڍو گهڻو ڏوريو، اهو جهاڳيو تڪليفن سان، وري آيس ور، هن جو مڙس موٽي آيو، سفر موئي جا سا به پيا، هن جا ڪشالا هن موئي جا ڏکيء جا سا به پيا ڪارگر ثابت ٿيا. ور ۾ ڪونهي ور، ڏيرن ور وڏو ڪيو، نهاريندس نڪڻي، بوتن ڪارڻ بر، آڏو ٽڪر ٽر، متان روهه رتيون ٿئين. ور ۾ ڪونهي ور، مڙس ۾ ڦير ڪونه هو، ڏيرن ور وڏو ڪيو. اهو منهنجي ڏيرن جيڪو آهي سو اها ڏنگائي جيڪا سا وڏي ڏنگائي ڪئي. نهاريندس نڪڻي، بوتن ڪارڻ بر، هاڻي انهن اٺن جي لاء اهو بر نهاريندس نڪڻي، نڪري، نڪ، معنيٰ صفا بلڪل اهو آئون نهاريندس انهن جي پويان وينديس. آڏو ٽڪر ٽر، اي جبل منهنجي اڳيان ٽري وڃ، متان روهه رتيون ٿئين، متان اي جبل تون ذرا پرزا ٿي وڃين. ور وراڪا وچ ۾، لکين آڏا لڪ، هي جي آڏا حق، ڪندا ڪوهه ڪندين کي. ور وراڪا وچ ۾، هي جيڪو وڃي پئي ته انهي ۾ ٻڌائي پئي ته ور وراڪا، وڪڙ، ڦيرا، انهي وچ ۾ انهي رستي ۾، لکين آڏا لڪ، اڳيان لکين جبل، هي جي آڏا حق، اي جيڪي هيء حق آهي، هن هيء پنهنجي مڙس جي پويان پئي وڃي، حق تي آهي، ته هي جي آڏا حق جيڪي هن جي جي اڳيان رڪاوٽ پيا بڻجن، ڪندا ڪوهه ڪندين کي، هي ڪوشش ڪندڙن يا مجاهدياڻيون جيڪي آهن انهن کي اهي ڇا ڪندا؟ ڀينر آئون ڀوري، جنهن مون سڱ سڃاڻي نه ڪيو. ڏيندا مون ڏير ويا جهڄڻ ۽ جهوري، لڳي جن لوري، ڏونگر سي ڏورينديون. ڀينر آئون ڀوري، اي اديون آئون عقل جي سادي، جنهن مون سڱ سڃاڻي نه ڪيو. هي رشتو مون سوچي سمجهي نه ڪيو. ڏيندا مون ڏير ويا جهڄڻ ۽ جهوري، هاڻ مون کي ڏير، جهڄڻ، ڳڻتي، فڪر ۽ جهوري معنيٰ غم ڏيندا ويا آهن. لڳي جن لوري، ڏونگر سي ڏورينديون، جن کي اها سڪ جو لڳي هوندي، اهي ڏونگر ڏورينديون، اهي جبل جهاڳينديون. اديون آئون اڄاڻ، جنهن سڃ سڃاڻي نه ڪيو. هوندن ڪڍيم هيتري ڪوهياري جي ڪاڻ، رتيء جي رهاڻ، جيء اڙايم جت سين. اديون آئون اڄاڻ، اي ڀينر آئون بي سمجهه، جنهن سڱ سڃاڻي نه ڪيو، جنهن سوچي سمجهي هي رشتو ڪونه ڪيو. هوند نه ڪڍيم هيتري ڪو يار جي ڪاڻ، انهي پنهونء جي ايتري ڪاڻ هوند ڪانه ڪڍان ها. رتيء جي رهاڻ، ذري ملاقات، جيء اڙايم جت سين، انهي ۾ پنهنجي دل جيڪا سا پنهنجي انهي جت سان مون ڦاسائي ڇڏي. اديون ڪا ايندي، ڇپر مون سڱ ٿيو. لائينديس لڱن کي مليران ميندي، وندر آئون ويندي، آري ڄام اجهو ڪري. اديون ڪا ايندي، اي ڀينر ڪا ايندي هيڏانهن مون ڏي، ڇپر مون سڱ ٿيو، منهنجي ان جبل سان رشتو ٿي ويو آهي. لائينديس لڱن کي مليران ميندي، آئون پنهنجي لڱن کي، عضون کي ملير جي ميندي مکينديس. وندر آئون ويندي، آري ڄام اجهو ڪري. انهي وندر ۾ آئون وينديس، انهي پنهونء کي پنهنجو پناهه ڪري. وندر جن وڻن سين، ڪيم سين سين سکائون، پنهون وٺي پاڻ سين، اچان جي آئون. ورندي واچائون، ڏيان شاخ سڀ ڪنهن. وندر جن وڻن سين، ڪيم سين سين سکائون، هي وڃي پئي ته انهي وندر جا جيڪي وڻ ٽڻ آهن، انهن سان هي پنهنجون باسون يا مڃتائون پئي ڪري. پنهون وٺي پاڻ سين، اچان جي آئون. آئون پنهون وٺي پاڻ سان جيڏي مهل آئون هتان توهان وٽ اينديس، ورندي واچائون ڏيان شاخ سڀ ڪنهن، ته موٽندي آئون هر ڪنهن ٽاريء کي مبارڪون ڏينديس. وائي، جيئس جيئس وو جيڏيون، منهنجو لالڻ آيو پيهي. اي جيڏيون سرتيون، آئون جي پئي آهيان، جو منهنجو محبوب مون وٽ آيو آهي. منهنجا ويهڙا سور سڀيئي، منهنجا درد سڀ لهي ويا. هئي شڪستي سسئي، هيء سسئي مايوس هئي، راز پنهونء جي ريهي، انهيء پنهونء جي راز پيار جيڪو آهي سو هن کي ٺاهي ڇڏيو، ريهي ڇڏيو. ڳالهيون ڪنديس ڳجهيون، منهن مقابل ويهي، محبوب سان آمهون سامهون ويهي ڳجهيون ڳالهيون ڪنديس. کٿوري بار کڻي آيا ڏونگر ڏيهي، هي جبل جي وطن جا ماڻهو، هي آيا آهن ڀنڀور ۾ ته کٿوري کڻي آيا آهن پاڻ سان. سرڪشي سردار سين، مون ڪميڻيء ڪيهي. انهي سردار سان وڏائي مون نالائق جي ڪهڙي هلي سگهندي. والله اعلم.